بی این پی ءِ سروک سردار اختر جان مینگل ءَ گوشتگ، اگاں دزگیریں زالبول یلہ دئیگ نہ بوتاں، گڑا کوئٹہ ءِ نیمگ ءَ مارچ کنیں۔ سرکار زالبولاں زوت رہا بکن۔ اے بلوچ ءِ ننگ ءُ ناموس ءُ غیرت ءِ جیڑہ انت۔ اے یک مردمی قبیلہ ءُ سیاسی گلے جیڑہ نہ انت۔ پیسرا ورنا، نودربر ءُ ملازم دزگیر کنگ بوتگاں، نوں زالبول دزگیر کنگ بوگاں۔ اے سلوک ہچ وڑا اوپار کنگ نہ بیت۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، بلوچستان ءِ جاور نگیگاں، لائحہ عمل جوڑ کنگی انت۔ اے وہدا ملک نگیگیں جاورانی دیمپان انت۔ ملک ءَ ہمک روچ تراک بوگا انت۔ ہندوستان ایجنٹ را بلوچستان ءَ تراک ءَ انت۔ مزن وزیر ءِ سلاہکار رانا ثناء اللہ ءَ گوشتگ، بلوچستان ءِ دیمروئی ءِ بابت ءَ ہمک لوٹ ءِ منگ ءَ تیار ایں۔ اے رنگیں لوٹ کنگ مہ بیت، چہ ایشی ءَ ناشرکار ءِ پلہ مرزی تاثر دیما بئیت انت۔ تیوگیں راج ءِ پیسلہ انت کہ ناشرکاری ہچ وڑا قبول کنگ نہ باں، آئین ءُ قانون ءِ منوگراں گوں نندگ ءَ تیار انت۔ سینیٹ چیئرمین یوسف رضا گیلانی ءَ گوشتگ، پیپلز پارٹی نہر کشگ ءِ مخالف نہ انت، کنالانی سرا دلگرانی است انت، اے بابت ءَ گپ ءُ تران بوگا انت، پیپلز پارٹی ءَ ہم کنال ءِ سرا دلگرانی است انت۔ ٹنڈو الہ یار ءَ کار گاڑی تیز رفتاری ءِ سبب ءَ نصیر کنال ءَ کپتہ۔ چہ ایشی ءِ سبب ءَ چار مردم بیران بوتہ۔ ویل ٹنڈو الہ یار بائی پاس ءِ نزیک ءَ پیش اتکہ۔ کار گاڑی کنال ءَ کپتگ، چہ ایشی ءِ سبب ءَ چار مردم بیران بوتہ۔ پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، پاکستان ءَ معاشی ءُ ناشرکاری ءِ وڑیں ہترہانی دیمپانی انت۔ پاکستان بازیں چیلنجانی آماچ انت۔ پیپلز پارٹی مدام ناشرکاری ہلاپ ءَ اولی صف ءَ بوتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ چیئرمین خالد مقبول صدیقی ءَ گوشتگ، گوستگیں یک سالے ءَ کراچی ءِ مہلوک زوراکی ءِ آماچ انت۔ ڈنگ ءُ ڈمپر مافیا دوئیں کراچی نہ انت۔ اے شہر چد ءُ گیش اے رنگیں جاورانی دیمپان مہ بیت۔ کراچی گوستگیں 70 سال ءَ پاکستان ءَ چلائینگا انت۔ اے وڑا لوگ چلت نہ کننت، ملک ءُ صوبہ چوں ہلنت؟ کراچی ءِ دمگ گلشن اقبال بلاک 13 ءَ فلیٹ ءِ بالکنی کپگ ءِ سبب ءَ جن ءُ مرد ءَ ہوار چار مردم ٹپی بوتہ۔ ٹپی جناح اسپتال ءَ سر کنگ بوتہ، جن ءُ مرد ءِ جاور نگیگ انت۔ ایم کیو ایم پاکستان ءِ راہشون ڈاکٹر فاروق ستار ءَ گوشتگ، لین ءِ نیاداں یک یونٹ ءِ سرا 10 کلدار کمی کنگ بیت۔ اے سال ءَ کراچی ءَ 100 ءَ گیش مردم ڈمپر ءُ ٹینکراں جتگ ءُ کشتگاں۔ داں کشندہ دزگیر نہ باں، ما آرام ءُ دل نہ نندیں۔ کراچی ءِ دمگ کرنگی ءَ لگتگیں آس انگت توسگ نہ بوتہ۔ زمین ءِ چیرا درآؤکیں گیس ءِ سبب ءَ آس درآیگا انت۔ آس لگتگیں جاہ ءَ پولیس ءِ مزنیں کچے تعینات کنگ بوتہ۔ مہلوک ءِ مزنیں کچے ءَ آس ءِ چارگ ءِ واستہ سر بوتہ۔ اسرائیلی فورسز ءَ عید ءِ وشیانی درگت ءَ ہم غزہ ءِ سرا ارش نہ داشتگاں۔ غزہ ءِ نیمگا ارشانی سبب ءَ چکاں ہوار 64 فلسطینی شہید کنگ بوتہ۔ فلسطینی واکدارانی ردا رفح ءِ نزیکا ارشانی آسرا 14 لاش دست کپتہ۔